ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. فەيسبۇكتىكى جانۇ جىگەر قېرىنداشلىرىمىز، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنىگە مۇبارەك بولسۇن. بۈگۈن چارشەنبە، ئىنشائاللا، بۇ يەردە ئىستانبۇلدا ھاۋا بىراز سوۋۇشقا باشلىدى. تېمپېراتۇرا 8-9 دەرىجە كۆرۈنۈۋاتىدۇ باياتىن. بەلكىم سىلەر ياشاۋاتقان تەرەپلەردە تېخىمۇ سوغۇق بولۇشىمۇ مۇمكىن. چىققان چاغدا سىرتقا، ئەلۋەتتە، ئۆزۈڭلارگە دىققەت قىلىڭلار. سالامەتلىك بەك مۇھىم. ساغلام تەندە ساپ ئەقىل دېگەن بىر ماقال تەمسىلىمىز بار. بىزنىڭ گۆھەرلىرىمىز، ھېكمەتلىرىمىز. ئىنشائاللا، شۇ بويىچە ساغلام، تېنىمىز ساغلام بولسا، تېخىمۇ ياخشى، بەرىكەتلىك ئىشلارنى قىلالايمىز، قېرىنداشلار. ھازىر مېنى فېيسبۇكتا يەنە بىزنىڭكى بۇ فېيسبۇك قۇرئان ھالقىمىز، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى فېيسبۇك ھالقىمىزدا كىم باركەن؟ خەلچەم مەمەت ئىمىن قېرىندىشىمىز بىلەن ئىبراھىم كايا قاردىشىمىز بارمىش. بىر دە باشقا بىر تاقىپچىمىز دا بارمىش، ئىنشائاللا. شىمدى بىز ئالدىنقى دەرسلەردە سۈرە بۇرۇچنى قىلغان باياتىن. سۈرە بۇرۇچ قۇرئاننىڭكى نازىل بولۇش، سۈرىلەرنىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە 29-سۈرە بولۇپ ئۆتىدىكەن. بىز ئۇنى ئۆگىنىپ ئۆتتۇك. دەرستىن سىرتمۇ بىراز باشقا قوشۇمچە گەپلەر بولۇپ قالدى. توغرا بولسا قوبۇل قىلارسىلەر، خاتا بولسا مېنىڭ ئۆزەمنىڭكى خاتالىقى، تۈزىتىش بەرسەڭلار قوبۇل قىلىمەن. ئەمدى كېيىن بۇ دەرسلەرنى قىلىپ مېڭىۋاتىمىز. ئەمما ئالدىدا قېلىپ قالغان بىر بەش، ئالتە، يەتتە، سەككىزدەك بىر دەرس بارتتى. شۇ دەرسلەرنى تولۇقلىۋېتىلى دېگەن ئۈمىد بىلەن بىز سۈرە فاتىھەنى ئۈچ بۆلۈمگە بۆلۈپ قىلدۇق. مېنىڭچە پايدا ئالغانلار كۆپ بولۇشى مۇمكىن. مەن ئۆزەممۇ قايتىدىن روھلاندىم سۈرە فاتىھەنى ئوقۇغاندىن كېيىن. ھەتتا بىر جۈمە كۈنىسى ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دېگەن، سىراتەل مۇستەقىم، ئىھدىنەس سىراتەل مۇستەقىم دېگەن ئاشۇ بىر ئايەتنى چۈشەندۈرگەنتى ئۇستاز، ھاياتىمغا باشقىچە بىر مەنالارنى بەردى. دېمەك، بىز بىلىمىمىز ئاشقانسېرى، قۇرئانغا بولغان چۈشەنچىمىز ئاشقانسېرى يەنە تويماس ھالەتكە يېتىمىز. تېخىمۇ كۆپرەك بىر نەرسىنى ئۆگەنسەم، زادى مۇشۇ ئايەتتە ئاللا نېمە دېمەكچىدۇ دەپ. ئەمدى بەلكىم دەيدىغانسىلەر، ئاللانىڭ نېمە دېمەكچى ئىكەنلىكىنى سەن نېمىشقا سۈرۈشتۈرىسەن؟ سەن بىر ئاللانى ياراتقانمىدىڭ؟ ئەستەغپىرۇللا. مۇنداق دەپ تۇرۇۋالىدىغان تەتۈي ئادەملەر بار ئەمدىچۇ. ئاللا بىزگە بىر نەرسە دېمەكچى بولمىسا، بىر نېمە دەپ نېمە قىلىدۇ ئەمدى؟ شۇنداقمۇ يا؟ شۇڭا ئاللا نېمە دېمەكچى دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن بۇ مۇھەممەد سالىھ داموللا ھاجىمما ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، مانا ئاللانىڭ كەلىمىسىدە مانداق دەپتۇ دەپ بىزگە تەرجىمە قىلىپ بەردى. ئۇندىن باشقا تەرجىمىلەرمۇ چىقىۋاتىدۇ ئورتىغا. مەسىلەن، ئەنەس ھاجىممۇ تەرجىمە قىلىپ چىقىرىپتۇ. ئۇندىن باشقا نى-نى تەرجىمىلەر بار. مۇھەممەد يۈسۈپ ھاجىم سەئۇدى ئەرەبىستاندا، ئۇمۇ تەرجىمە بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. ئۇنىڭمۇ تەپسىرلىرى پات يېقىندا چىقىدۇ. ھەتتا چىقىپ بولغان بولۇشى مۇمكىن. ئۇندىن چىققان بولسا كۆرۈپتۇك-دە. ئىشلەۋاتىدۇ-دە تەپسىرگە. ئۇندىن باشقىمۇ يەنە نۇرغۇنلىغان ئۆزىنىڭ ھاياتىنى مۇشۇ ئاللانىڭ كەلىمىسىنى چۈشىنىشكە ئاتىغان نۇرغۇن ئىنسانلار بار. مەن مىڭ قېتىم سۇلتان بولۇشتىن بىر قېتىم قۇرئانى كەرىمگە قۇربان بولۇشنى ئەلا بىلىمەن، ئەزىز بىلىمەن دەيدىغان ئۇستازلار بولغان. مەسىلەن، سەئىد يۈسۈپ، نېمە؟ ئەمەن، شۇ. ھېلىقى فىزىلال قۇرئان، شۇنداقمۇ؟ فىزىلال قۇرئاننى يازغان ئۇستازمۇ شۇ فىزىلال قۇرئان باشقا بىر نەرسە ئەمەس، قۇرئاننىڭ سايىسىدا دېگەن گەپ. شۇ قۇرئاننىڭ سايىسىدا، شولىسىدا مېڭىشنى، شۇنىڭ نۇرىدا، شۇنىڭكى كۆلەڭگىسىدە مېڭىشنى نىيەت قىلىپ ماڭغان، يازغان. ئۇندىن باشقا ئۇستازلارمۇ بار بىز بىلىدىغانچۇ، مەسىلەن، ياپونچىغا تەرجىمە قىلغان ياكى بولمىسا باشقا تىللارغا تەرجىمە قىلغان، تۈركچىگە تەرجىمە قىلغان دېگەندەكچۇ. مەقسەت، ئاللا نېمە دەپتۇ، نېمە دېمەكچى بۇ يەردە؟ مۇشۇنى بىلسەك، ئۇنىڭدىن كېيىن بىز ئاللانىڭ دېگەن گېپىنىڭ مەناسىنى چۈشىنەلەيمىز. بولمىسا ھازىر بىسى-بىسىمىزنىڭ ئۇيغۇرچە گەپنىڭ مەناسىنى چۈشىنەلمەي ئېتىشىۋاتقان، سىقىشىۋاتقان بىر-بىرىمىز بىلەن، تىللىشىۋاتقان، ئاداۋەت. مەن A دېسەم، سەن B دەپ دېگەندەك، مۇنداق چۈشىنىۋېلىپ، مۇنداق ئىشلار بەك جىقكەن. شۇڭا قانچە كۆپ ئاڭلىساق، قانچە كۆپ ئوقۇساق، بىزدىكى كەلىمىلەرنىڭكى، بىزدىكى بىلىمنىڭ كۆپلۈكى، بىز بىلىدىغان كەلىمىلەرنىڭكى كۆپلۈكى بىلەن ئاشۇنىڭ چېگرىسى بىلەن چېگرىلىنىدىكەن. ئەگەر بىز بىر گەپنى قىلساق، ئۇ گەپنىڭ پەقەتلا زاھىرىي مەنىسى، كۆرۈنۈشتىكى بىر خىل مەنىسىنى چۈشىنىۋېلىپ، بەلكىم مانداقمۇ دېگەندۇ جۇما بۇ ئادەم دەپچۇ، باشقا تەرىپىنى چۈشەنمىسەك، ئېغىر بېسىق، كەڭ قورساق بولالمايدىكەنمىز. بىز تېخىمۇ كەڭ قورساق بولۇشىمىز ئۈچۈن، بىز تېخىمۇ ئېغىر بېسىق بولۇشىمىز ئۈچۈن قانداق بولۇشىمىز كېرەككەن؟ بىز تېخىمۇ كۆپرەك بىر نەرسە بىلىشىمىز كېرەككەن، ئاڭلىشىمىز كېرەككەن. بولۇپمۇ بۇ سۆزلەرنىڭ ئىچىدە، ھەدىسلەرنىڭ ئىچىدە ئەڭ گۈزەل ھەدىس ئاللانىڭ قۇرئانى كەرىمى، ۋەھىيدۇر. قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە ئىزدەپ باقساڭلار چىقىدۇ بۇ ئايەتچۇ. ئۇلار دەيدۇ، يەنى مۇسۇلمانلارنىڭ سۈپىتى، ئۇلار سۆزلەرنى ئاڭلايدۇ، ناھايىتى ئېغىر بېسىقلىق بىلەن. ئەمما ئەڭ گۈزىلىگە تاللاپ ئەمەل قىلىدۇ دەيدۇ. دېمەك، ئەڭ گۈزىلى نېمىتى؟ قۇرئانى كەرىمتى. ھەتتا ئۇلار قانداقتى؟ پەيغەمبەرلەر قانداق قىلدى؟ فىرئەۋننىڭ ئالدىغا ئېۋەتتى يا. مۇسا ئەلەيھىسسالام نېمە دېدى؟ يا، مەن بارالمايمەن دېدى. نېمە ياق، مەن قورقۇتتۇم ياكى تىلىم مېنىڭكى ئانداقتى، مانداقتى دەپ باھانە كۆرسەتتى. ئاللا لېكىن ئۇنى يەنە ئېۋەتتى. بېرىپ شۇ يەردە ھەقىقەتنى سۆزلىدى. شۇنداقمۇ يا؟ ئۇ يەردە ئاشۇلارنىڭكى ھىيلىلىرىنى، ھىيلە-مىكىرلىرىنى، خەلقنىڭ كۆزىنى قانداق بويىغانلىقىنى، ئۆزىنىڭ زۇلمىنى قانداق توغرا كۆرسىتىش ئۈچۈن تىرىشقانلىقى، ئەمما ئاللانىڭكى ۋەھىيسى بىلەن ئۇنى يەنە بەربات قىلغانلىقىنى ھەممىمىز كۆردۇق. ھەممىمىز ھېلى قۇرئانى كەرىم بىزگە خەۋەر بەردى. باشقا كىتابلار، ئاللانىڭكى پەيغەمبەرلىرى بىزگە خەۋەر بەردى. كىتابلارنى ئوقۇساق، چۈشىنەلەيمىز ئۇلارنىچۇ. شۇڭا قېرىنداشلار، بۇ يەردە شۆھرەت تۇشۇر ئاكىمىزمۇ باركەن، ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن، رەھمەت. بىز ئاندا بولسا سۈرە فاتىھەنى ئۆگەنگەنتۇق. ئەمدى بىز ھازىر سۈرە فەلەقنى ئۆگەنسەك، بۈگۈنكى دەرسىمىز شۇنىڭ بىلەن فېيسبۇك قۇرئان ھالقىمىز شۇنىڭ بىلەن تامام بولىدۇ. بىزمۇ شۇ ئىشىمىزغا ماڭساق، ئىنشائاللا، ئاللاھتىن رىزىق تىلەپ، بەرىكەتلىنىشكە تىرىشساق بولىدىغان گەپ. ئەمدى بۇ كىتاب قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى. بۇنىڭ تېخى ئىنگلىزچىسى ئىشلىنىۋاتقان بولۇشى مۇمكىن، بەلكىم چىققان بولۇشى مۇمكىن. ئەمما بۇنىڭكى ئۇيغۇرچىسىنى ئەندەر قاراخانلى ئىسىملىك قېرىنداش فېيسبۇكتا بۇنى تەرجىمە قىلدى. بىزنىڭكى بىر گۇرۇپپىمىز بار، تەرجىمە گۇرۇپپىمىز. بىزگە مىللەتكە خائىنلىق قىلدىڭ، ئانداق قىلدىڭ، مۇنداق قىلدىڭ دەپ باقتى. ئەمما لېكىن بىز بۇ ئاللانىڭ كالامىنى چۈشىنىش ئۈچۈن بولغان بىر ئىش بولغاندىن كېيىن، مەيلى، جېنىمىز كەتسىمۇ كەتسۇن، بۇ ئىشنى بىز قىلايلى. قۇرئاننى ئۆگىنىدىغان، قۇرئاننى چۈشەندۈرىدىغان ئىش بولسا، بىز نېمىشقا قىلمايمىز دەپ، داۋاملاشتۇرۇپ، مۇنداق توم بىر كىتاب بولۇپ كەتتى. بىز بۇ تەرجىمە قىلدۇق. بۇنى بىز ئۆزئارا دېيىشىپ، پروژالىغا پىلانلاپ قىلغان ئىشلار، قېرىنداشلار. شۇڭا ئەمدى بۇنى تەرجىمە قىلدۇق. ئەمدى بۇنى سۇنۇش، سىلەرگە بىلدۈرۈش، مۇنداق بىر نەرسىنىڭ بارلىقىنى، ئاللانىڭ ئايەتلىرىنى مانداقمۇ چۈشەنسەك بولىدىكەن، سۈرىلەرنى دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن بۇنى ھازىر مەن سىلەرگە سۇنۇۋاتىمەن. بۇنىڭدىن ئۆزۈمنى ناھايىتى پەخىرلىك ھېس قىلىمەن. مۇنداق بىر ئىشنى قىلالىغانلىقىمغا، مۇشۇ ئىشنى بىزنى ۋەسىلە قىلغانلىقىغا. ئۇنداق بولسا، ئىككىنچى سۈرە نۇزۇل تەرتىپى بويىچە سۈرىلەرنىڭ نازىل بولۇش، چۈشۈش دەيمىز، ئەمدى ئېنىش دەيدۇ نېمىدىن. نۇزۇل تەرتىپى دەپ ئەرەبچىدە، يەنى نۇزۇل تەرتىپ دېگەن تەرتىپ، نۇزۇلى سەۋەب دەيدۇ، سەۋەبلىرى بار بۇنىڭچۇ. شۇنى ئۆگىنىپ ئۆتىمىز، قېرىنداشلار. قوشۇمچە گەپلەر سەل كۆپ بولۇپ قالدى، خاپا بولمايسىلەر، مېنى كەچۈرۈڭلار. بۇ سۈرىگە ئىككىنچى ئايىتىگە ئاساسەن ئەلەق دەپ ئىسىم قويۇلغان. ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن. ئۇ ئىنساننى مېھرى-مۇھەببەت ۋە ئەلەقتىن ياراتتى. نېمىدىن يارىتىپتىكەن؟ ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن. ئۇ ئىنساننى مېھىر-مۇھەببەت ۋە ئەلەقتىن ياراتتى دەيدۇ. ئەلەق، ئىنساننىڭ ئۆزگىچىلىكى نەزەردە تۇتۇلغاندا، ئەلەقە، ئالاقە، كۆڭۈل بۆلۈش، مېھرى-مۇھەببەت مەنىسىنى بىلدۈرىدۇ. تۆرەلمە ئىلمىگە مۇناسىۋەتلىك تەرىپى نەزەردە تۇتۇلغاندا، بالىياتقۇغا چۈشكەن تۆرەلمىنىڭ دەسلەپكى ھالىتى ۋە ھۈجەيرە مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەلەق ۋە ئەلەقە كەلىمىلىرىنىڭ قۇرئاندىكى ئىشلىتىش ئۇسلۇبلىرى بۇنىڭ دەلىلىدۇر. قۇرئاندا بۇ كەلىمە بەش جايدا ئىشلىتىلگەن. بۇلاردىن تۆتى ئەلەقە شەكلىدە مۇئەننەس چىشى تۈرىدە كەلگەن. ئىشلىتىلگەن جايلار تۆۋەندىكىچە. باياتىن ئىنساننى نېمىدىن يارىتىپتىكەن؟ ئالاقە ۋە ئەلەقتىن. ئالاقە، بىر ئىنسانغا ئالاقە كۆرسەتسەك، بىز بىر ئىنسان بىلەن ئىلگىلەنسەك، بىر ئىنسان بىلەن ئۇنىڭغا مېھرى-مۇھەببەت باغلىساق، شۇنداقمۇ يا؟ شەپقەت كۆرسەتسەك، كۆڭۈل بۆلسەك، ئۇ ئىنسان ئۆزىنى دۇنيادىكى ئەڭ بەختلىك ئىنسان ئويلامدۇ، ئويلىمامدۇ؟ ئەلۋەتتە ئويلايدۇ، قېرىندىشىم. بۇ دۇنيادا ھازىر شۇنداق تەرەققىي قىلىپ كەتتى دەۋرچۇ. مەن بۇنى ھېس قىلدىم. مەن بۇنى ياپونىيەدە ھېس قىلدىم. ياپونىيەدە 2 ئاي، 1.5، 2.5 ئاي تۇردۇم. ساپپورودا 2 ئاي تۇردۇم. 2 ئاي جەريانىدا بىر ئۆيدە 2 ئاي يالغۇز تۇردۇم-دە. ئۆي كەڭرى بولمىسا، ياپونچە، شۇنداق قولاي ئۆيدە. ئۆزۈمنىڭ تاماقلىرىنى ئېتىپ يېيەلەيمەن، ئىنتېرنېت بار، تېلېۋىزور بار، مەكتىپىم بار، بېرىپ ئوقۇيمەن. ئەمما بىر ئىنسان ماڭا ئالاقە كۆرسەتسە، مەسىلەن، دوستۇمنى دەپ باردىم ئاتايىتەن، ياپون تىلىمنى كۈچەيتتىم، ئۇندىن باشقا ئەتراپىمنى كۆزەتتىم، كىتابنىڭكى تەرجىمىسى توغرىلىقمۇ دېيىشتىم. ئەمما مەن بىر ئىنسان مەن بىلەن پاراڭلاشسا، بىر پاراڭلاشسام، بىر دوستۇم مېنى ئىزدەپ كەلسە ياكى مەن ئىزدەپ بارسام، بىر ۋاقىت چىقارسا، دېدىم. ئاشۇ يەردە جۈمە كۈنلۈكلىرىمۇ ئاران باردىم. جۈمە كۈنلۈك ئوقۇغۇچىلار باركەن، ئۇلارمۇ ئالدىراشكەن. ياپون جەمئىيىتى ئاجايىپ ئالدىراشكەن. بىر ھەپتىدە مەن ئاتايىتەن ئىزدەپ بارغان دوستۇم ئاران 2 سائەت ۋاقىت چىقاردى. ئۇ 2 سائەتنىڭمۇ 1 سائىتى قۇرئان ئۈچۈن. قۇرئاننىڭ شۇ نۇزۇل تەرتىپى بويىچە بىز ياپونچىسىنى بىرگە ئۆگەندۇق. ئۇندىن باشقا ۋاقىت چىقارمىدىكى. ۋاي مەن ئالدىراش، ياپونلار دېگەن مېنى مۇشۇنداق، ھاياتىمىز مۇشۇنداق بىزنىڭكى دەپ شۇنداق ئالدىراش. بىز مۇسۇلمان بولغاچقا، بىز باشقا ياپونلۇقلارغا قارىغان چاغدا تېخىمۇ ئېغىر ئىشلىشىمىز، تېخىمۇ كۆپرەك پۇل تېپىشىمىز، تېخىمۇ ياخشى ياشىشىمىز كېرەك. بالىلىرىمىزنى ئوبدان ئوقۇتۇشىمىز كېرەك دېدى. تەسىرلەندىم. ئەمما ئۆزۈمنىڭ ئالاقىسىز قېلىپ قالغىنىغا، ئۆزۈمنىڭكى بىر تاشلاندۇق، بىر ئادەمدەك ھېس قىلىنىپ قالغىنىمغا ئېچىندىم ئەمدىچۇ. شۇڭا ياپونىيەدە ياشىماق، ياۋروپادا ياشىماق ۋە ياكى باشقا يەردە ياشىماق، مەيلى دۇنيانىڭ نەدە ياشاڭ، ئەمما ئىنسان ئالاقىسىز قالغان چاغدا، ئۆزىنى تاشلىۋېتىلگەن ھېس قىلغان چاغدا ئۆزى نەقەدەر چۈشكۈنلىشىپ كېتىدۇ. شۇڭا قېرىنداشلار، ئالاقە كۆرسىتەيلى بىر-بىرىمىزگە. ئاللا بىزنى ئەلەقتىن يارىتىپتىكەن، ئەمما بىزنىڭكى يەنە ئاللانىڭكى بىزگە مۇھەببەتتىنمۇ ياراتقانلىقىنى ئۇنتۇپ قالمايلى. دېمەك، قۇرئاندا بۇ كەلىمە بەش جايدا ئىشلىتىلگەن. بۇلاردىن تۆتى ئەلەقە شەكلىدە مۇئەننەس چىشى تۈرىدە كەلگەن. ئىشلىتىلگەن جايلار تۆۋەندىكىچە. بىرىنچى، ھەج سۈرىسى 5-ئايەت. ئىككىنچى، مۇئمىنۇن سۈرىسى 14-ئايەت. ئۈچىنچى، غاپىر سۈرىسى 67-ئايەت. تۆتىنچى، قىيامەت سۈرىسى 37-ئايەت. بۇ تۆت ئورۇننىڭ ھەممىسىدە ئىنساننىڭ ئانا قورسىقىدىكى تۆرەلمە باسقۇچىغا دالالەت قىلىدۇ. بۇ سۈرىدە باشقا شەكىللەردىن پەرقلىق ھالدا ئەلەق شەكلىدە كەلگەن. بۇ ئۆزگىچە بىر ئەھۋال بولۇپ، قۇرئاندا پەقەت بۇ يەرگىلا خاس شەكىلدە ئىشلىتىلگەن. ئىنساننىڭ بالىياتقۇدىكى تۆرەلمە ھالىتىنى ئىپادىلەيدىغان ئەلەقا بىلەن بۇ سۈرىدىكى ئەلەق ئارىسىدىكى پەرق مۇتلەق شەكىلدە مەنىدىمۇ ئەكس ئېتىشى كېرەك. مانا بۇ نۇقتىدا بۇ كەلىمىنىڭ يىلتىز مەنىسى ھەققىدە سۆزلەرنىڭ كېلىپ چىقىش ساھەسىدە مەشھۇر بولغان ئىبن فارىسىنىڭ مۇقايىسۇل لۇغا ناملىق ئەسىرىدە ئەل ھۇببۇل لازىم لىل قەلب، قەلب ئۈچۈن زۆرۈر بولغان مۇھەببەت دېگەن مەنىنى كۆرىمىز. بۇ ئالاقە شەكلىدىن پەرقلىق ھالدا پەقەت بۇ يەردىلا كەلگەن ئەلەق شەكلى ئۈچۈن بېرىلگەن مۇھەببەت ۋە ئالاقە مەنىسىنىڭ بىردىنبىر سەۋەبىمۇ ئەمەس. ئايەتتە ئەلەقتىن يارىتىلغانلىقى بايان قىلىنغان ئۇنسۇر ئىنسان جىنسىدۇر. ئەل ئىنساندىكى قاراتمىلىق جىنس تۈر ئۈچۈندۇر. ئەل ئىنسان، بۇ ئەلەق بىلەن ئىپادىلەنگەن نەرسىنىڭ تۈرگە خاس ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ. ئەگەر ئەلەق كەلىمىسىگە تۆرەلمە باسقۇچنى ئىپادىلەيدىغان ئالاقە مەنىسىنى بەرگەن ۋاقتىمىزدا، تۆرەلمە ھۈجەيرە سپېرمىدىن يارىتىلىشنىڭ پەقەت ئىنسان تۈرىگە خاس ئىكەنلىكى مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ قەتئىي توغرا ئەمەس. باشقا جانلىقلارمۇ تۆرەلمە ھۈجەيرە سپېرمىدىن يارىتىلغان. بۇ يەردە ئىنسانغا خاس بىر نەرسە ئۈستىدە توختىلىۋاتقانلىقى ئېنىق. شۇڭلاشقا، بۇ كەلىمە بۇ سۈرىدە باشقا جايدىكى مەنىسىدىن پەرقلىق ھالدا ئىشلىتىلگەن. ئىنسانغا خاس بولغان ئۇ نەرسە مۇھەببەت ۋە ئالاقىدۇر. ئالاقە. ئادىلجان ئابدۇكېرىم قېرىندىشىمىز، ئاللا رازى بولسۇن سىزدىنمۇ. دېمەك، بىز ئادەتتە ئەنئەنىۋى تەپسىرلەردە ئىنسان شۇ تۆرەلمىدىن، ئەلەقتىن يارىتىلغان دېگەن بىر خىل مەنىسىنى چۈشىنىپ ئۆتكەن. بىز ھازىر ما يەردە بۇنىڭ ئىككىنچى خىل مەنىسىنىڭمۇ ئىنسانىي تەرىپىنىڭ بارلىقىنى، يەنى مۇھەببەتتىنمۇ يارىتىلغانلىقىنى، ئالاقىدىن يارىتىلغانلىقىنىمۇ چۈشىنىپ يەتتۇق. تۇنجى نەسىل، تۇنجى ئەۋلاد كىشىلەر بۇ سۈرىنى بىرىنچى ئايىتى بىلەن تولۇق ئاتىغان. سۈرىنىڭ كىرىشى ھەقىقىي مەنىدە ئىنسانىيەت تارىخىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى بولغان قۇرئان ۋەھىينىڭ تۇنجى قېتىم نازىل بولغان ئايەتلىرىدۇر. ئاللا رازى بولسۇن، قېرىندىشىم. ھەزرىتى ئائىشە ۋە ئەبۇ مۇسا رىۋايەتلىرىدە ۋەھىي مەككىدە ئىزدىنىش مەنىسىنى بىلدۈرىدىغان ھىرا غارىدا تەپەككۇر تولغىقى ئابدۇللا ئوغلى مۇھەممەدكە فىل ۋەقەسىدىن تەخمىنەن 40 يىل كېيىنكى بىر رامىزان كېچىسىدە نازىل قىلىنغان بولۇپ، بۇ سۈرىنىڭ ئالدىنقى بەش ئايىتى بىلەن باشلانغان. قەدىرلىك قېرىنداشلىرىم، ئىزدىنىش دېگەن بىر كىتاب بىزنىڭ ھاياتىمىزغا قانچىلىك تەسىر كۆرسەتتى؟ شۇنداقمۇ يا؟ مانا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىزدىنىش دېگەن مەنىدىكى ھىرا تېغىغا چىقىپ ئىزدىنىپتىكەن. مەن بۇ خەلقىمنى، بۇ مىللىتىمنى قانداق قۇتقۇزىمەن دەپچۇ. ئاخىرى ئۇنىڭغا ئىنسانىيەت، ئۆزىنىڭ مىللىتىنىلا ئەمەس، ئىنسانىيەتنى قۇتقۇزىدىغان ۋەھىي نازىل بولغانلىق. دېمەك، بىز ھازىر شۇ ۋەھىينى چۈشىنىشكە، شۇ ۋەھىينى بىز ئۆزىمىزگە قانداق يول باشلاشقا، بۇ ۋەھىي نېمە ئۈچۈن نازىل بولۇپتىكەن دېگەننى ئۆگىنىش ئۈچۈن ھازىر بۇ ئىشنى قىلىۋاتىمىز. ئۆزىمىزنىڭكى بار ھېلىقى، ئۆزىمىزنىڭ قولىدىن كېلىدىغان، كەلمەيدىغان نەرسىلەرگە ئېسىلماستىن، ئۆزىمىزنىڭ قولىدىن كېلىدىغان شۇ ئىمكانىيەتلەرنىڭ دائىرىسىدە بۇ ئىشنى قىلىۋاتىمىز. ئۆيەمدە ئىنتېرنېت بار، قولامدا ئايپەد بار، مىنى ئايپەد، قولامدا باشقا تېلېفونلارمۇ بار. دېمەك، مەن مۇشۇلاردىن پايدىلىنىپ بۇ ئىشنى قىلىۋاتىمەن. دېمەككى، بىزمۇ ئۆزىمىزنىڭ ئىمكانى يېتىدىغان ئىشنى قىلمىساق، ئاللا سۇبھانەھۇ تائالا قىيامەتتە بىزدىن ئىمكانىڭ يەتمەيدىغان ئىشتىن ئەمەس، ئىمكانىڭ يېتىدىغان ئىشنى نېمە ئۈچۈن قىلمىدىڭ، ئى بەندەم، دەمدى دېمەمدۇ؟ بۇنى مەن سىلەرگە ھېلىقى نېمە ئۈچۈن دەۋاتمايمەن، مەن بۇنى قىلدىم دەپ ئۆزۈمنى كۆرسىتىش ئۈچۈن دېمىدىم. دېمەك، بىزدە مۇشۇنداق بىر نەرسە بولسا، ئىنشائاللا، بىز تېخىمۇ ئاكتىپ بولىمىز دېمەكچى ئەمدى. شۇڭا ھېچكىم مېنى ما دەرسنى قىلغىن دەپ دېمىدى، ئەمما مەن سىلەرگە يەتكۈزۈشنىڭكى مۇھىملىقىنى بىلگەچكە، پۇتى كۆيگەن توخۇدەك تۇرالماقلىق. دېمەككى، ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن. ئۇ ئىنساننى مېھرى-مۇھەببەت ۋە ئالاقىدىن ياراتتى. ھازىر بىز ئىنسانغا ئەمەس، بىر مۇسۇلماننىڭ ئۆزىگە مېھرى-مۇھەببەت كۆرسىتىشتىن تولىمۇ، تولىمۇ پىخسىق ھالەتكە كېلىۋاتىمىز. ھەتتا جېنى زامىن بولۇۋاتىمىز-دە. كەت سەن، بۇ دۇنيادا ياشىما. مەندەك چۈشەنمىسەڭ، سەن ياشىيالمايسەن بۇ دۇنيادا. مەن سېنى جەھەننەمگە يوللايمەن. سەن ئەسلى جەھەننەملىك ئىنسان دەيلىك. ئەمما ئاللا سۇبھانەھۇ تائالا ئۇنداق دېمەيلىك. ئاللا سۇبھانەھۇ تائالا ھەتتا كوممۇنىستنىمۇ، ھەتتا فىرئەۋننىمۇ ئاشۇ جەننەتلىك بىر ئىنسان، جەننەتلىك بولسا بولاتتى. ئى مۇسا، كەتكىن، ئۇنىڭغا ناھايىتى لەتىپ گەپلەر بىلەن شۇنداق يۇمشاق گەپلەرنى قىلغىن دەگلىك. ئەمما شۇ يۇمشاق گەپلەر، شۇ ئاللاھنىڭ ۋەھىيسى ئۇلارغا يەنە ئېغىر كېلەگلىك. ئاخىرى ئۆزىنىڭ يۈزىنىڭ چۈشۈپ كېتىشىدىن، ئۆزىنىڭكى يالغىنىنى ھەقىقەتنىڭ ئورنىغا قويۇشقا داۋاملاشتۇرۇپ، ئاخىرىچۇ، ئەڭ ئاخىرىدا سۇغا غەرق بولىدىغان ۋاقىتتا تۆبە قىلغىلىق. ئى مۇسا، مەن سېنىڭ رەببىڭگە، مەن سەن ئىمان ئېيتقان رەببىڭگە ئىمان ئېيتىمەن دەگلىك. ئەمما ئۇنىڭ ئۇ تۆبىسى، ئۇنىڭ ئۇ ئىمانى قوبۇل بولدىمۇ؟ بولمىدى. شۇڭا بىز ئاخىرقى نەپسىمدە، ئاللاھتىن ئاخىرقى نەپسىمدە بولسىمۇ ئىمان ئېيتىپ، ئىمان بىلەن كېتىشىمگە بىر ئىمكان بەرگىن، ئى ئاللا. ئاخىرقى نەپسىم شۇ ئىمان بىلەن بولسۇن دەپ. ئاخىرقى نەپسى ئىمان بىلەن بولدى فىرئەۋننىڭ. بىز ئاشۇنداق ئىماننى تەلەپ قىلامدۇق؟ ئانداق ئىماننى تەلەپ قىلمايمىز. بىز ئىمانىمىزنى تېخىمۇ پەچەت مۇسا ئەلەيھىسسالامنىڭكىدەك، باشقا پەيغەمبەرلەرنىڭكىدەك، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكىدەك، مۇشۇنداق بولۇش ئۈچۈن بىز ئاللانىڭ ۋەھىيسىگە چۈشىنىشكە تىرىشىشىمىز لازىم. شۇڭا قېرىنداشلار، تۇنجى نەسىل، تۇنجى ئەۋلاد كىشىلەر بۇ سۈرىنى بىرىنچى ئايىتى بىلەن تولۇق ئاتىغان. سۈرىنىڭ كىرىشى ھەقىقىي مەنىدە ئىنسانىيەت تارىخىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى بولغان قۇرئان ۋەھىينىڭ تۇنجى قېتىم نازىل بولغان ئايەتلىرىدۇر. ھەزرىتى ئائىشە ۋە ئەبۇ مۇسا رىۋايەتلىرىدە ۋەھىي مەككىدە ئىزدىنىش مەنىسى بىلدۈرىدىغان ھىرا غارىدا تەپەككۇر تولۇقى يەۋاتقان ئابدۇللا ئوغلى مۇھەممەدكە فىل ۋەقەسىدىن تەخمىنەن 40 يىل كېيىنكى بىر رامىزان كېچىسىدە نازىل قىلىنغان بولۇپ، بۇ سۈرىنىڭ ئالدىنقى بەش ئايىتى بىلەن باشلانغان. شۇڭا سۈرە ئەلەق بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم سۈرىلەردىن بىرسى. سۈرە ئەرەبىستان يېرىم ئارىلىغا جايلاشقان مەككە شەھىرىنىڭ ئەڭ ئېگىز نۇقتىسىدىكى سەبر تېغىنىڭ يېنىدىكى ھىرا ئۈستىدىكى بىر تەبىئىي غاردا نازىل بولغان. ھىرا غارى مەككىگە ھاكىم بىر ئېگىزلىكتە كەبىنى كۆرگىلى بولىدىغان بىر جايدا ئىدى. رەسۇلۇللاھتىن بۇرۇن بۇ غاردا ھەزرىتى ئىبراھىمنىڭ ئېتىقاد سىستېمىسىغا ئاساسەن ئىبادەت قىلىش ئۈچۈن چىققان بىردىنبىر كىشى ھەزرىتى ئۆمەرنىڭ ئىبراھىم دىنىغا مەنسۇپ بولغان تاغىسى زەيد بىن ئابىر نۇفەيل ئىدى. سۈرە نازىل بولغان ۋاقىتنى كۈنى بىلەن ئېنىق قىلىپ ئېيتالمىساقمۇ، تەخمىنەن قىلىش مۇمكىن، تەخمىن قىلىش مۇمكىن. يەنى مىلادىي 610-يىلى ئاۋغۇست ئېيىدىكى بىر دۈشەنبە كېچىسى نازىل بولغانلىق ئېھتىمالى تولىمۇ يۇقىرى. قايسى كېچە ئىكەن؟ ئاۋغۇست ئېيىدىكى بىر كېچە. مىلادىي 610-يىل. يەنى 610 دەپ بىلىۋالساق بولىدۇ. ئېيىدىكى بىر دۈشەنبە كېچىسى نازىل بولغانلىق ئېھتىمالى تولىمۇ يۇقىرى. بەيھەقى ۋەھىي باشلىنىشتىن بۇرۇن ئارقىمۇئارقا كۆرۈلگەن چۈشلەرنىڭ ھىجرەتتىن 13 يىل مۇقەددەم بىر رەبىئۇل ئەۋۋەل ئېيىدا باشلانغانلىقىنى ۋە 6 ئاي داۋام قىلغانلىقىنى نەقىل قىلغان. بۇ تارىخ مىلادىي 613-يىلى فېۋرالغا توغرا كېلىدۇ. چۈشلەرنىڭ 6 ئاي ئىچى داۋاملاشقانلىقىغا ئاساسلانغاندا، بۇ تارىختىن 6 ئاي كېيىنكى ۋاقىت شۇ يىلى ئاۋغۇست ئېيىغا توغرا كېلىدۇ. ۋەھىينىڭ تۇغۇلۇشىنىڭ رەسۇلۇللاھنىڭ تۇغۇلغان كۈنى بىلەن ئوخشاش بولغان دۈشەنبىگە توغرا كەلگەنلىكى، رەسۇلۇللاھنىڭ نېمە ئۈچۈن ئۇ كۈننى روزا تۇتۇش بىلەن ئۆتكۈزىدىغانلىقى ھەققىدە سورالغان سوئالغا بەرگەن جاۋابىدىن بىلىمىز. يەنى دۈشەنبە كۈنى نېمىشقا روزا تۇتىسىز دەپتىكەن، ئۇنىڭغا جاۋاب بېرىپتۇ. نېمە دەپتۇ؟ شۇ ۋەھىي، مەنمۇ دۈشەنبە تۇغۇلغان، ۋەھىيمۇ، مېنىڭ نۇبۇۋۋەتمۇ، رىسالىمۇ، ۋەھىيمۇ دۈشەنبە نازىل بولغان كېچىسى. شۇڭلاشقا مەن دۈشەنبە روزا تۇتىمەن دەپتۇ. دېمەك، ئوشۇ قۇرئاننىڭ، شۇ ۋەھىينىڭ ھۆرمىتى ئۈچۈن شۇنداق قىپتۇ. ئەمما بىز ۋەھىينىڭ ھۆرمىتى ئۈچۈن بىز نېمە ئىش قىلدۇق؟ شۇنداقمۇ يا؟ بىز روزا تۇتتۇقمۇ؟ بىز بۇنى چۈشەندۇقمۇ؟ ئۇنىسى ھەممىمىزنىڭ ئۆزىگە ئايان. بۇ ھەقتىكى سەھىھ رىۋايەتلەرنىڭ قىسقىچە مەزمۇنى مۇنداق. 40 ياشقا يېقىنلاشقاندا ئابدۇللا ئوغلى مۇھەممەدكە يالغۇزلۇق ياخشى كۆرگۈزۈلدى. ئۇ ھىرا تېغىدىكى ھىرا غارىدا ئۆزىنى تەپەككۇر ۋە ئىبادەتكە ئاتىدى. دىققەت قىلىڭلار بالىلار، ھەدىس سۆزلەۋاتىمەن. بىر كېچىسى تۇيۇقسىز ۋەھىي پەرىشتىسى كەلدى ۋە «ئوقۇ» دېدى. ئۇ «مەن ئوقۇشنى بىلمەيمەن» دەپ جاۋاب بەردى. چۈنكى ئۇ بۇ مەزگىلگىچە ئوقۇپ، يېزىپ باقمىغانىدى. ئەنكەبۇت 48. رەسۇلۇللا مۇنداق نەقىل قىلغان: «پەرىشتە مېنى شۇنداق قاتتىق سىقتىكى، مادارىم قالمىدى. بۇ ئەھۋال ئۈچ قېتىم تەكرارلاندى.» بۇخارىي، بەدىئۇل ۋەھيىدە يېزىلغانىكەن، مۇسلىمدە ئىمان بابىدا يېزىلغانىكەن. بۇنىڭدىن كېيىن بۇ سۈرىنىڭ ئالدىنقى بەش ئايىتى نازىل بولدى. ۋەھىينىڭ كېلىش شەكىللىرى ئۈچۈن شۇرا 51-ئايەتكە قاراڭ دەپتۇ. ھەرەمباغ فەتىس قېرىندىشىم، سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. دېمەك، باياتىنقى ھەدىستە سۆزلەپ ئۆتۈلگەندىكىدەك، شۇ ۋەھىينىڭ قانداق نازىل بولغانلىقى توغرۇلۇق بايانكەن. رىۋايەتكەن دېسەكمۇ بولىدۇ، چۈنكى بۇ راۋىيلەر رىۋايەت قىلغان رىۋايەت ئەمدى، ھەدىس. 23 يىللىق ۋەھىي جەريانىنىڭ تۇنجى كەلىمىسى «ئوقۇ». بۇ بىر پېئىل بولۇپ، ئەمدى بىز ئاشۇ ھەدىستىن ياكى بولمىسا ئاشۇ ئەھۋالدىن بىر مەنا چىقىرىمىز. نېمە دېمەكچى؟ 23 يىل ۋەھىي جەريانىنىڭ تۇنجى كەلىمىسى «ئوقۇ». بۇ بىر پېئىل بولۇپ، بىر ئىشنى قىل بۇيرۇقىنى بىلدۈرىدۇ. ھەر بىر بۇيرۇق بىر ئاڭ شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلىدۇ. ھەر بىر بۇيرۇق بىر ئاڭ، بىر چۈشەنچە شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلىدۇ. تۇنجى قېتىم نازىل بولغان بەش ئايەتنىڭ ئاساسلىق تېمىسى ئىنساننىڭ ئۆگىنىش قابىلىيىتى بولۇپ، تۇنجى قېتىم نازىل بولغان بەش ئايەتنىڭ ئاساسلىق تېمىسى ئۆگىنىش قابىلىيىتى بولۇپ، ۋەھىي بىلىمگە، ئىنساننىڭ ئۆگىنىش قابىلىيىتى ۋە ۋاسىتىلىرىگە كىشىنىڭ دىققىتىنى ئاغدۇرۇش بىلەن باشلانغان. ئىنساننىڭ بىلىش قابىلىيىتى ۋە ئۆگىنىش ۋاسىتىلىرىگە دىققىتىنى ئاغدۇرۇش باشلانغان. ئىنساننىڭ ئەڭ مۇھىم مەسىلىلىرىدىن بىرى توغرا بولغان بىلىمگە ئىگە بولۇش، يارىتىش ۋە يەتكۈزۈش بىلەن مۇناسىۋەتلىك بولغان تەلىم ۋە تەربىيەدۇر. بۇ ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرى نېمىكەن؟ توغرا بولغان بىلىمگە ئىگە بولۇش، يارىتىش ۋە يەتكۈزۈش بىلەن مۇناسىۋەتلىك بولغان تەلىم ۋە تەربىيەدۇر. تۇنجى قېتىم نازىل بولغان بۆلەك ۋە سۈرىلەرنىڭ تېمىسى ئارىسىدىكى مەقسەتلىك مۇناسىۋەت ناھايىتى مەنىلىك بولۇپ، ھەقىقىي بىر كىرىش سۆز بولغان فاتىھەنى مۇستەسنا دەپ قارىغان ۋاقتىمىزدا، بىزنىڭ ئېنىقلىشىمىزغا ئاساسەن، ئەڭ باشتا نازىل بولغان بەش تەرتىپ ۋە تېما تۆۋەندىكىدەك. ئەلەق سۈرىسىنىڭ ئالدىنقى بەش ئايىتى تەپەككۇر ۋە بىلىمنىڭ بەرپا قىلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك. مۇززەممىل سۈرىسىنىڭ ئالدىنقى 11 ئايىتى ھېس-تۇيغۇ ۋە ئەخلاقنىڭ بەرپا قىلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك. مۇددەسسىر سۈرىسىنىڭ ئالدىنقى يەتتە ئايىتى رول ۋە كېلەچەكنىڭ بەرپا قىلىنىشى بىلەن مۇناسىۋەتلىك. زۇھا سۈرىسى تەرغىب ۋە ئىلھام بىلەن مۇناسىۋەتلىك. ئىنشىراھ سۈرىسى ئەزىم ۋە قەتئىيلىك بىلەن مۇناسىۋەتلىك. تۇنجى نازىل بولغان ئايەت ئاللاھنىڭ ئىسمى بىلەن، ئاللاھنىڭ نامى بىلەن ئوقۇشقا ئەمىردۇر. بۇ بۇيرۇق ئىسلامنىڭ شوئارى بولغان بىسمىللاھتا ئۆز ئىپادىسىنى تاپقان. تۇنجى بەش ئايەت ئىنسانىيەت تارىخى ۋەقەنىڭ بىرىنچى بۆلىكىدۇر. بۇ بۆلەكتە ھەقىقەتكە مۇناسىۋەتلىك بىلىم، ئۇنى ئۆگىنىشنىڭ يولى ۋە ئۇسلۇبى بايان قىلىنغان. تۇنجى بەش ئايەت ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ چوڭ ۋەقەنىڭ باشلانغۇچى بولغان قۇرئان ۋەھىينىڭ تۇنجى بۆلىكىدۇر. بۇ بۆلەكتە ھەقىقەتكە مۇناسىۋەتلىك بىلىم، ئۇنى ئۆگىنىشنىڭ يولى ۋە ئۇسلۇبى بايان قىلىنغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. سەدەقەللاھۇل ئەزىم. ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. ئۇ ئىنساننى مۇھەببەت ۋە ئەلەقتىن ياراتتى. ئوقۇ. ئەلەقتىن ياراتتى. ئوقۇ. رەببىڭ ئەڭ كەرەملىكتۇر. ئۇ ئىنسانغا بىلىمنى قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتتى. ئىنسانغا بىلمىگەن نەرسىسىنى بىلدۈردى. بۇ بەش ئايەتتىن كېيىنكى ئايەتلەر ئارىدىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن نازىل بولغان. بۇ قۇرئان دەۋىتىگە كۈچ ئىشلىتىپ ئەزىيەت يەتكۈزۈشكە باشلىغان ئۈچىنچى يىلغا توغرا كېلىدۇ. قېرىنداشلىرىم، مۇشۇ سۈرىنىڭكى تۇنجى قېتىم نازىل بولغان بەش ئايەت مانا ھازىر ئوقۇپ ئۆتتۇق. مېنىڭ ھاياتىمدا نۇرغۇن ھاياتىمغا مەنىلەرنى قاتقان. ھەم شۇنداق كۆپ سوئاللارنى تۇغدۇرغان بېشىمدا. يەنى بىز نېمە ئۈچۈن بۇ قەدەر بىلىمگە، بۇ قەدەر تېخنىكىدا، تەرەققىياتتا بۇ قەدەر ئارقىدا قالدۇق؟ بىزنىڭ بىلىم دېگەن زادى نېمە؟ بىز بىلىم دېسەك، شۇ دىنىي بىلىمنىلام، قۇرئاننى يادلاشنىلام، ياكى بولمىسا بىر ھەدىسنى سۆزلەشنىلام، ياكى بولمىسا مۇشۇنىلام بىلىم دەمدۇ؟ بۇ قانداقسىگە بۇ دىنىي بىلىم ۋە پەننىي بىلىم دەپ ئايرىلىپ كەتتى بۇ؟ دەپ مۇشۇ چۈشىنىدىغان بولغان. ئاخىرى ئۇنىڭ جاۋابىنىمۇ تاپتۇق. سىلىمۇ ئىزدىنىپ بېقىڭلار، قېرىنداشلار. بىز قايسى يەردە، قاچان، كىم بۇنىچۇ مۇشۇنداق ئايرىپتىكىن؟ بۇنىڭغا كىم سەۋەبچى بوپتىكىن؟ ئاللا سۇبھانەھۇ تائالا بۇ يەردە قۇرئان كەرىمدە بۇ يەردە دىنىي بىلىم، پەننىي بىلىمنى ئايرىپ تۇرۇپتۇمۇ بىزگە؟ بىر ئىنساننى مەن پەننىي ئىنسان، مەن دىنىي ئىنسان دەپ مۇشۇنداق ئىنسان بارمۇ دۇنيادا؟ سىز سۇ ئىچىسىز، سۇ ئىچكەن ۋاقتىڭىزنىڭ ئىچىدە ئۇ بۇنىڭدا بىر خىمىيەلىك، فىزىكىلىق نۇرغۇن ئۆزگىرىشلەر بولىدۇ، شۇنداقمۇ يا؟ بەدىنىڭىز ھەرىكەت قىلدى، بۇ فىزىكا. سۇنى ئىچتىڭىز، بۇ ئىچكەندىن كېيىن بۇ ئىچىڭىزگە كىرىدۇ، بۇ يەردە باغرىساقلىرىڭىزدا، ئۈچەيلىرىڭىزدە ھەزىم بولىدۇ. بۇ نېمە بۇ؟ بۇ مېدىتسىنا، شۇنداقمۇ يا؟ بۇ بوتانىك، بۇ نېمە؟ زوولوگىيە، بوتانىكا، ھەر خىل بىلىملەر، خىمىيە، نۇرغۇن نەرسە كىرىدۇ ئۇنىڭ ئىچىگە. ھۈجەيرە ئىلمى كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ھېلى بىز ئۇنى يېگەندىن كېيىن بىز ماڭىمىز، يولغا چىقىمىز، سىرتتا ئىشلەيمىز. بۇ ئىقتىساد، ئېكونومىيە، شۇنداقمۇ يا؟ ئۇندىن باشقا ئۆيگە كېلىمىز، بالىلار بىلەن بىرگە بولىمىز. بۇ يەردە ئىنسان بىلەن ئىنسان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. بۇ ئىلىم ئەمەسما؟ بالىنى باقىمىز، ئۇنىڭ ئۆزىمۇ ئىلىم. لەغمەننى ئېتىمىز، مەسىلەنچۇ، ئۇنىڭ ئۆزىمۇ بىر ئىلىم. شۇ خېمىرنىڭكى قانداق قىلغان چاغدا قانداق ياخشى بىر يۇغۇرغىلى بولىدىغانلىقى، قانداق قىلساق لەغمەننى ئەشكىلى بولىدىغانلىقى، بۇنىڭ ئۆزىمۇ ئىلىم. ئۇنى بىلىپ تۇرۇپ قىلساق، شۇنداقمۇ يا؟ بىز خېرىدارلارغا مۇلازىمەت قىلغان چاغدا ياكى بولمىسا، بىز تېخىمۇ ياخشى ئۇنىڭكى مەدەنىيىتىنى ياكى بولمىسا ئۇنىڭكى قانداق نەرسىنى ياخشى كۆرىدىغانلىقىنى بىلىپ قىلساق، بۇ كۈلتۈرلەر ئارىسى ئىلەتىشىم، بۇ ھېلىقى مەدەنىيەتلەر ئارىسى، بىر ئىنساننىڭ مەدەنىيىتىنى چۈشىنىش، ئۇ ئىنساننى ئوقۇش، ئۇ مىللەتنى ئوقۇش، بىزنىڭ ھەر خىل تىللاردا بولغانلىقىمىز، بۇ تىللارنى ئۆگىنىشىمىز، ئۇ بىر ئىلىم. ھەممىسى ئىلىم. لېكىن بۇ يەردە دىنىي ياكى پەننىي دەپ ئايرىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. بۇ دىن دېگەن ئۆزىمىزنىڭ روھىنى، ئۆزىمىزنىڭكى ئاخىرەتلىكىمىزنى ھازىرلاش ئۈچۈن ھەر بىر ئىنسانغا پايدىلىق بولغان بىر نەرسە. ئۇ چوقۇم بىلىشى كېرەك ئۇنىچۇ. ئۇنى چوقۇم بىر ئادەم كېلىپلا، «ئاي، دىنىي ئىلىم ئۆگىنىمەن» دەپ بىر ئۆمرىنى ۋابا قىلىشىغا ياكى بولمىسا بىر ئىنسان، «مەن پەننىي بىلىم ئۆگىنىمەن، ماڭا دىنىي بىلىم لازىم ئەمەس» دەپ، ئۇ پەننىي بىلەنلا شۇغۇللىنىپ، ئۆزىنىڭ ئاخىرەتىنى ئۇنتۇپ قېلىشقا، بۇنداق ئىش يوق ئەسلىچۇ. ئىنسان ئايرىغىلى بولمايدۇ ئىككىگە. ئايرىپ بېقىڭلار مېنىچۇ، مېنى ئابدۇلئەزىز، سەن پەننىي بىلىم، ما تەرىپىڭ، ما تەرىپىڭ دىنىي بىلىم. ياكى بولمىسا بۇ ئىككى قولۇمدىن بىرسى يوقىلىپ كەتسۇن مېنىڭچۇ. ھەممىسى بىزگە لازىم نەرسىلەر. بىز پەننىي بىلىملەرنى قانچە ياخشى بىلسەك، بىز شۇنچە تۇرمۇشىمىزدا شۇنچە قولايلىق يارىتالايمىز. ياپونلارمۇ مەسىلەنچۇ، سائىتىگە 300 كىلومېتىرلىك پويىزدا ئولتۇرىدىكەن، 300 نەچچە كىلومېتىر مەسىلەنچۇ. ھازىر 600 كىلومېتىرلىقنى ياساپ چىقىپتۇ. ئەمما بېرىپ ياشىدىم يەردە، ئو قەدەر بېسىم ئىچىدە ياشايدىكەنكى بۇ ئىنسانلار. مەن ھەيران قالدىم، نېمە ئىش ئەمدى شۇ، شۇنداق ۋاقىتنى تامام بىز 1 سائەتتە بارىدىغان يەرگە سەن 10 مىنۇتتا بارىدىكەنسەن. ئەمما يەنە سەن يەنە شۇ ئالدىراشلىقنىڭ ئىچىدە شۇ روبوتتەك ياشايدىكەنسەن. ئەمما يەنە سترېس، سترېس. تۈركىيەگە كەلسەم، ئەڭ كۆپ ئاڭلايدىغان گېپىم، ۋاي سترېس، سترېس ئاتماپ لازىم. سترېس نېمىشقا پەيدا بولىدۇ شۇ؟ ئۆزىمىزنى ئۆزىمىز بىلمىسەك، شۇنداقمۇ يا؟ باشقىلارنى چۈشەنمىسەك، دائىم ئۆزىمىزگە بېسىم ھاسىل قىلىۋالساق، ياكى بولمىسا ئىقتىدارىمىز بولماي قالسا بىر ئىشتىچۇ، خاتا قىلىپ قالامەنمىكى دەپ، ياكى بولمىسا مۇشۇ رىزىقتىن قۇرۇق قالامەنمىكى دەپ، ئاينى قورقۇپ ياشىساق، ئۇنىڭ سترېس پەيدا بولىدۇ. ئۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بولۇشى مۇمكىن. بەلكىم ئەتراپتىكى مۇھىت ھەل قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما شۇنى سەن، شۇنى يېنىكلىتىپ، سەن ئۆزۈڭگە بېسىم ھاسىل قىلالماي، ئاشۇنى ھەل قىلىپ مېڭىشىڭ كېرەك. بۇلارنىڭ ھەممىسى ئىلىم. بۇنى بىز شۇڭا پەننىي بىلىم، دىنىي ئىلىم دەپ ئايرىمايلى، قېرىنداشلار. ھەممىمىز ئۆگىنەيلى بۇ بىلىملەرنىچۇ. بىز پەننىي بىلىم بىلمەيدىغان ئادەملەرگە ئۆگىتىلى دىنىي بىلىمنى. دىنىي بىلىم بىلگەنلەر پەننىي بىلىمنى ئۆگەنسۇن. ئۇلىمۇ ئۆزلىرى بىر كەسىپنى قىلىپ، خىزمەت قىلىپ، دوكتور بولسۇن، ياكى بولمىسا چىش دوختۇرى بولسۇن، يا قانداق بىر نەرسە بولسۇن، يا تىجارەتچى بولسۇن، شۇنداقمۇ يا؟ ھەممىسى ئادەمنىڭكى ھاياتىغا مۇھىم نەرسىلەر. شۇڭا مەن ئەمدىلىقى سىلەردىن سوئالىم، ئەگەر مۇشۇ پەننىي بىلىم، دىنىي بىلىم دەپ ياكى پەننىي ئادەم، دىنىي ئادەم، پەننىي زىيالىي، دىنىي زىيالىي دېگەن مۇشۇ گەپ قاچاندىن يانقىسى پەيدا بولدى؟ بۇ قۇرئانى كەرىمدە تۇنجى قېتىم نازىل بولغان بەش سۈرىنىڭ ئىچىدە بۇ يەردە ئانداق بىر نەرسە يوقكەنغۇ. پەننىي بىلىم ئۆگىنىڭلار، دىنىي بىلىم ئۆگىنىڭلار دېمەپتۇ. ئوقۇ، ئۆگەن، ئاللانىڭ ئىسمى بىلەن ئۆگەن دەپتىغۇ بۇ يەردە. مانا ھازىر بىز شۇنى بىر ئۆگىنىپ ئۆتەيلى. بۇ ھەقىقەتەن بىزنىڭ بېشىمىزنى قاتۇرىدىغان، بىزنى بىر ئۆمۈر خاپا قىلىدىغان ئىش. بۇنى ئېنىق قىلىۋالمىساق، شۇڭا مەن نېمە دەيلى؟ شۇڭا شۇ ئوقۇ، شۇ ئىقرا دېگەن بىر، ئاشۇ دەسلەپكى نازىل بولغان بەش ئايەتنى بىز ياخشى چۈشىنەلمىسەك، ھاياتىمىز مەڭگۈ بىزنىڭچۇ خارۇزار ئىچىدە ئۆتىدۇ. ئۇ ئېنىق. بۇ بەش ئايەتتىن كېيىنكى ئايەتلەر ئارىدىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، بۇنى بۇ ئادەم چۈشەندۈرگەندەك چۈشىنىڭ يا بولمىسا مەن چۈشەنگەندەك چۈشىنىڭ دېمەكچى ئەمەسمەن. ئۆزىڭىز باشقا كىتابلاردىن ئوقۇپ چۈشەنسىڭىز بولىدۇ، قېرىنداشلىرىم. نەگە كەلگەنلىكىمىز ئورتىدا. بۇ قۇرئان دەۋىتىگە كۈچ ئىشلىتىپ ئەزىيەت يەتكۈزۈشكە باشلىغان ئۈچىنچى يىلغا توغرا كېلىدۇ. يەنى قۇرئاننىڭ دەۋىتىگە. تامام؟ باشقا نەرسىگە ئەمەس. بۇ سۈرىنى پالانى ۋاقىتتا نازىل بولدى دېيىش، ئۇ سۈرىنىڭ نازىل بولۇشقا باشلىغان ۋاقىتنى كۆرسىتىدۇ. بۇ بەش ئايەتتىن كېيىنكى كەلگەن بۆلەكتە ئاللا ۋەھىي ئەۋەتىش بىلەن كۆڭۈل بۆلگەن ئىنساننىڭ ئەڭ ئاساسلىق ئاجىزلىقى تىلغا ئېلىنغان. بىسمىللا. كَلَّا إِنَّ الْإِنسَانَ لَيَطْغَى أَن رَّآهُ اسْتَغْنَى. أَن رَّآهُ اسْتَغْنَى. سەدەقەللاھۇل ئەزىم. شەك-شۈبھىسىزكى، خاتا ئوقۇغان بولسام كەچۈرۈڭ قېرىنداشلار. شەك-شۈبھىسىزكى ئىنسان ئۆزىنى ئۆزىگە يېتەرلىك دەپ قارىغان ۋاقىتتا ھەقىقەتەن ئازىدۇ. بىلدىڭلارمۇ ما گەپنى؟ ئەگەر ئىنسان ئۆزىگە ئۆزى يېتەرلىك دەپ قارىغان چاغدا، مېنىڭ مۇشۇ ئۆگەنگەن نەرسەم ئۆزەمگە يېتىدۇ دەپلا بىلىۋالغان چېغىمىزدا، ئۇنىڭدىن كېيىن، ياكى بولمىسا پىيالىنىڭ قوڭىنى تەڭلەپ تۇرغان ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ئازىدىكەنمىز. ياكى بولمىسا، مەيلى قايسى جەھەتتىن بولسۇن، ئىلىم جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن ياكى باشقا ياردەم، موھتاجلىق جەھەتتە بولسۇن، مەن ئۆزەمگە ئۆزەم يېتىمەن دېگەن چاغدا ئىنسان تۈگىشىدىكەن. ئىنسان ئازغان ۋاقتىدا ئىبادەتكە توسقۇنلۇق قىلىدۇ. ھەقىقەتنى ئىنكار قىلىپ، ئۇنىڭدىن يۈز ئۆرۈيدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. أَرَأَيْتَ الَّذِي يَنْهَى عَبْدًا إِذَا صَلَّى. أَرَأَيْتَ إِنْ كَانَ عَلَى الْهُدَى أَوْ أَمَرَ بِالتَّقْوَى. أَرَأَيْتَ إِنْ كَذَّبَ وَتَوَلَّى. سەدەقەللاھۇل ئەزىم. ئى مۇخاتەب، ئىبادەت قىلماقچى بولغان بەندىنى توسماقچى بولغان كىشىنى كۆردۈڭمۇ؟ ئى ئىبادەتنى توسماقچى بولغان كىشى، ئۇ كىشى توغرا يولدا بولۇپ قالغان بولسا ۋە ياكى توغرا يولغا مەسئۇلىيەتنى بىلىشكە دەۋەت قىلىۋاتقان بولسىچۇ دەپ سوراش ئەقلىڭگە كەلمىدىمۇ؟ يەنى، ئويلاپ باقتىڭمۇ؟ ئەگەر ئۇ ھەقىقەتنى ئىنكار قىلسا ۋە ئاللاھتىن يۈز ئۆرۈسە؟ مانا بۇ چۈشەنچىنىڭ ئاستىدا كۆرمەيدىغان بىر ئاللاھ چۈشەنچىسى ياتىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ألم يعلم بأن الله يرى. يەنى، سەدەقەللاھۇ. ئاللاھنىڭ ئۇنى كۆرۈپ تۇرىدىغانلىقىنى بىلمەمدۇ؟ سۈرە مۇخاتەبنى تەربىيەلىگۈچى سۈپىتىنى نامايان قىلغان ھالدا تەۋھىد كەلىمىسى بىلەن بىردەك بولغان بىر نەھيى ۋە ئىككى بۇيرۇق بىلەن ئاخىرلىشىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. كلا لا تطعه واسجد واقترب. ئۇنىڭغا ھەرگىز ئىتائەت قىلما. ئاللاھقا سەجدە قىلغىن ۋە بۇ ئارقىلىق ئاللاھقا يېقىنلىشىشقا تىرىشقىن. ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك قېرىنداشلىرىم. سۈرە ئەلەقنىڭكى كىملىكىنى مىشەدە مۇشۇنچىلىك ئۆگىنىپ ئۆتەيلى. ئارىدا بىراز قوشۇمچە گەپلەر بىراز جىقراق بولۇپ قالدى. چۈنكى بۇ سۈرە ھاياتىمىزدا بەك، بەك مۇھىم بولغان بىر سۈرە. شۇڭا ھەممىڭلارنىڭكى بۇ سۈرىنى تېخىمۇ ياخشى چۈشىنىپ، مۇمكىن بولسا، قۇرئاننى بەلكىم نەچچە قېتىم ئوقۇپ بولغان بولۇشۇڭلار مۇمكىن. نۇزۇل تەرتىپىگە قارىتا قۇرئاننى قايتا بىر قاتا ئوقۇپ چىقىشىڭلارنى شىددەت بىلەن تەۋسىيە قىلىمەن. يەنى بۇنى ئۇيغۇرچىدا نېمە دەيمىز؟ قاتتىق، كۈچلۈك تەۋسىيە قىلىمەن. شۇڭا بۈگۈنكى دەرسىمىز مىشەدە ئاخىرلاشتى. قەدىرلىك قېرىنداشلار، بىزگە قۇلاق بەرگەن بارلىق فېيسبۇكتىكى ئاچا-سىڭىل، ھەدىلىرىمىز، ئاكىلىرىمىز، قېرىنداشلىرىمىز، تەڭتۇش بۇرادەرلىرىمىز، دوست-يارەنلىرىمىز، ھەممىڭلارنىڭكى خەيرلىك بىر كۈنلەرنى ئۆتكۈزۈشۈڭلارنى، بۇ كۈنۈڭلارنىڭكى ئاخىرەتكە دەسمىيە بولۇشىنى تىلەپ، بىزنى ئەلەقتىن، ئالاقىدىن، مۇھەببەتتىن ياراتقان، ئەلەقتىن ياراتقان، مۇھەببەتتىن ياراتقان ئاللا سۇبھانەھۇ تائالانىڭكى ئايەتلىرىنى، سۈرىلىرىنى، رىسالەت، ئاللانىڭكى قۇرئانى كەرىمنى، ۋەھىيسىنى تېخىمۇ ياخشى چۈشەنگەن، ئۇنىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلغان ھەمدە ھاياتىدا بىزگىمۇ ئاللا بىزنىمۇ مۇھەببەتتىن ياراتقان بولغاچقا، بىزمۇ باشقىلارغا مۇھەببەت كۆرسىتىدىغان، باغرىمىزنى ئاچىدىغان، كەمچىلىكىنى ئەمەس، ئارتۇقچىلىقىنى كۆرىدىغان، ئارتۇقچىلىقى بىلەن ئۇنى مۇكاپاتلايدىغان، ئۇنىڭغا مۇكاپات بولغان سۆزلىرىمىزنى ئۇلارغىچۇ ھەدىيە قىلىدىغان، مۇھەببىتىمىزنى بىر-بىرىمىزگە ئارتتۇرىدىغان بىر ھالەتكە ئەكېلىشىنى تىلەيمىز. تۈنۈگۈن فېيسبۇكتا بىر نەرسە پايلاشتىم، قېرىنداشلار. ھازىر ئەمدى بۇ زالىم خىتاي نېمە ئىش قىلىۋېتىپتۇ دېسە، بىر خىتاي بىلەن بىر ئۇيغۇرنى قېرىنداش قىلىپ، ئاشۇنداق مۇھەببەتلەشتۈرۈپ، بۇلارنى شۇ تۇغقان قىپتۇ ھازىرچە. ئۇنىڭ بىلەن تۇغقان بولغانلىقىدىن قاتتىق ھاياجانلىنىدىغان، قاتتىق ئاشۇ ھاياتىمدىكى باشقا بىر مەنانى تاپتىم ياكى بولمىسا بەك ياخشى تۇغقىنىم، مەن بۇ تۇغقىنىمنى دائىم يوقلايمەن دەيدىغان ھالەتكە كېلىدىكەن. ئەمما بىز قانداق يەرگە كەلدۇق دېسەڭلار، سەن ئۇچى، سەن بۇچى، سەن سۈننىي، سەن سۇپى، سەن شىئى، سەن پالانى، سەن مىللەتچى، سەن ۋەتەنچى دەيدىغان ھالەتكە يېتىپ، ئاخىرىچۇ بىر-بىرىمىزنى ئۆلتۈرىدىغان، بىر-بىرىمىزگە جېنىنى قەست قىلىدىغان مۇشۇنداق ھالەتكە يېتىپ قالدۇق. ئەمما خىتاي قانداق قىلىۋاتىدۇ؟ خىتاي كەل تۇغقىنىم دەۋاتىدۇ. بىز قانداق قىلدۇق؟ بىز ئاخىرى شۇ شاھماتنىڭ تاختىسىدىكى پىچىقىغا ئايلىنىۋاتىمىز. ئەمدى ئىنشائاللا بىز مات بولماسلىق ئۈچۈن، ئۇلار بىزنى مات قىلىمىز دېسە، ئاللانىڭ ئالدىدا مات بولماسلىق ئۈچۈن بىر-بىرىمىزگە قېرىنداشلار باغرىمىزنى ئاچايلى، بىر-بىرىمىزگە مۇھەببەتنى ئىزھار قىلايلى. بۇ مېنىڭكى ماڭا بېسىم قىلىۋاتقان، ماڭا ھەيۋە قىلىۋاتقان ياكى بولمىسا قېرىنداشلاردىن بىر نەرسە تەلەپ قىلىش ئۈچۈن دېيىلگەن گېپىم ئەمەس بۇچۇ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. ئاللا بەرگەن جاننى ئاللا ئۆزى ئالىدۇ. ئاللا ئۆزى قوغدايدۇ. شۇڭلاشقا قېرىنداشلىرىم، مەن باشقا مەقسەتتە دېمىدىم. خىتاي كاپىر ئانداق قىلىۋاتىدۇ. بىز ئۇلارغا ئوخشاش قىلمايلى. بىز ئاللانىڭكى قۇرئان بويىچە، ئايىتى بويىچە بىر-بىرىمىزگە مۇھەببەت كۆرسىتەيلى. ئاللامۇ بىزنى مۇھەببەتتىن، ئالاقىدىن يارىتىپتىكەن. شۇڭلاشقا بىزمۇ بىر-بىرىمىزگە ئالاقە كۆرسىتەيلى دېدىم. ئەگەر ۋاقتىڭلار بولسا، كېلىڭلار، ئىشخانامدا چاينى قۇرۇپ يۈرىمەن. ئۆيەم ئۆزگۈنلەر سىتىسىدە، زەيتۇنبۇرنىدا، ئىشلەۋاتقان يېرىم بايرامپاشادا، ئۆزۈمنىڭ شىركىتىم بايرامپاشا بەلەدىيىسىنىڭ يېنىدا. ۋاقتىڭلار كەلسە، كېلىڭلار. خوتەننىڭكى دارى چېيى بار، ئامېرىكىنىڭ باشقا يەرنىڭ نېسكافېلىرى بار، تۈركلەرنىڭ چايلىرى بار. مېھمان قىلىمەن. ئىنشائاللا، بىر-بىرىمىز بىلەن ناھايىتى ياخشى، خۇشال-خۇرام پاراڭلىشىپ، بىر-بىرىمىزنى چۈشىنىپ ئۆتۈشكە ئاللا نېسىپ قىلسۇن، قەدىرلىك قېرىنداشلىرىم. گۈنخان تۇران ئاركىدىشىم دېگەنمىش، ئەرىشتە باراۋەر چالىشمىشتۇق، 3-4 سەنە باراۋەر. ئاللا سەندىن ياردەم، سەندىن رازى بولسۇن، قاردىشىم. بەلكىدە شىمدى بىز سۈرە، بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى ئاتلىق بىر كىتاب باردى. بۇ كىتابىن دا، يەنى نۇزۇل سىراسىنا گۆرە بىز قۇرئاننى تەپەككۇر ئەتمىيە، 114 سۈرە بار يا، بۇلارى بىزدە نە ئەكسىكلەر بار، بىز ئۇندىن ناسىل بىر دەرس ئالمىمىز لازىم. ئاللا بىزە نە دېمەك ئىستىيور، ئۇنى ئۆگەنمەك ئاماجىيلا فېيسبۇك قۇرئان ھالقىسى ياپمىشتۇق. سونۇندا سەن يېتىشتىڭ. سانا دا سالام ۋەرمىش ئولايىم. سېنى دە چوق سېۋىيورۇم. باشقا قارداشلىرىمىزغا سالام سۆيلە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللا ھەپىنىزنىڭ بۇ گۈنىنى، ئىنشائاللا، گېلەجەگى، ئاخىرىتى ئۈچۈن دەسمايە، بىر فايدىلىق بىر گۈن ياپسۇن. ۋە ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. سىزلەرنى سېۋىيورۇم. ئاللاھقا ئامانەت بولۇڭ.